ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىز ۋە ياكى بۈگۈنكى ۋەزىيىتىمىز. بۈگۈنكى لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 10-كۈنى ۋەتەنداش، ھەپتىگە سەيشەنبە. ھازىرقى ۋەزىيەتتە مۇشۇ ئىككى-ئۈچ كۈندىن بېرىكى تۈنۈگۈنلەردىن سۆزلىدۇق، مەسىلەن، تەيۋەن ئۇنداق، تەيۋەن مۇنداق دېگەن بىلەن، بىراق جۇڭگونىڭ بۇ قېتىمقى ئەلپازى باشقىچە تۇرىدۇ دېگەندەك. ھازىر تەيۋەن بوغۇزىدا ھەربىي مانېۋىر، ئۇنىڭ كەينىدىلا ئامېرىكا قوشما شتاتلىرى، ئەنگلىيە، ياپونىيە، ئاۋسترالىيە تۆت دۆلەتنىڭ ھەربىي مانېۋىرى تۇنجى قېتىملىق. يا تۇنجى قېتىملىق دېگەندە، ئەنگلىيەنىڭ بۇ ھەربىي مانېۋىرغا قاتناشقانلىقى تۇنجى قېتىملىق بولغانلىقى ئۈچۈن تۇنجى قېتىملىق. دەل مۇشۇ كۈنلەردە ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا سەپەرگە ئاتلىنىپ، ئەنگلىيە لوندوندىن باشلاپ، ئاخىرى كانادا ۋە ئاخىرى يەنە جۈمە كۈنى دېدۇق، ۋاشىنگتونغا يېتىپ كېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ، ۋەتەنداش. ياپونىيە بۇ يىل يەتتە دۆلەت يىغىنىنى چاقىردى. ھازىر شۇ يەتتە دۆلەتنىڭ ھەممىسىنى فۇمىيو كىشىدا ۋەزىر، ياپونىيە ۋەزىرى زىيارەت قىلىدۇ. ئۈچ پارچە ھۆججەت. بۇ ھۆججەتنى ماقۇللىدى، ياپونىيە ھۆكۈمىتى ماقۇللاپ بولدى. ئەمدى ھازىرقى گەپتە ئامېرىكا ئاقساراي باياناتچىسى جېن پېررى خانىم دېدىكى، بۇ قېتىم فۇمىيو كىشىدا ۋاشىنگتونغا كېلىدۇ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى. ياپونىيە ئوتتۇرىغا قويغان ئۈچ پارچە ھۆججەتنى قوللايدىغانلىقىنى ئېلان قىلىدۇ، دېدى. بۇنىڭدا سىلەرگە تۈنۈگۈن سۆزلەپ قويغان سۆزىمىز نېمە دېدۇق؟ بۇ ھۆججەتنىڭ ئاساسلىق مەزمۇنى ياپونىيەنىڭ قوغدىنىش ئىقتىدارى. ئىككىنچىسى، ياپونىيەنىڭ زەربە بېرىش ئىقتىدارى، يەنى ياپونىيەنىڭ ھۇجۇم قىلىش ئىقتىدارى. 70 يىل ياپونىيە قوغدىنىش بىلەن كەلدى. يەنى ئۇنىڭ ئارمىيەسى دۆلەت ئارمىيەسى ئەمەس، قوغدىنىش ئارمىيەسى. ئەمدى شۇ قوغدىنىش ئارمىيەسى بۈگۈن ئۇنىڭ ئىقتىدارى نېمە؟ ئەمدى يېڭىدىن قوشۇلغان بىر تېرمىن ياكى بىر سۆز، ئىبارە، ياپونىيەنىڭ زەربە بېرىش ئىقتىدارى، يەنى ياپونىيەنىڭ ھۇجۇم قىلىش ئىقتىدارى. مانا بۇ كاتتا گەپ، ۋەتەنداش. ئاسىيا ئىشلىرى ئۈچۈن بۇ، ئەلۋەتتە، كاتتا گەپ. ئەمدى ھازىر ئۆتكەندە نېمە دېدۇق؟ جۇڭگو دېڭىز بويلىرىغا ھەربىي كۈچلەرنى ئورۇنلاشتۇردى دېدۇق، ۋەتەنداش. بۇ ھەربىي كۈچلەر ھازىر ھەربىي مانېۋىر باشلىدى. تەيۋەنگە ئۈچ تەرەپتىن قارىتىپ ھەربىي مانېۋىر باشلىدى. بۈگۈن تەيۋەن مەتبۇئاتلىرىنىڭ ئېيتىشىچە، ئۈچ تەرەپتىن ھۇجۇم قىلىدۇ. ھۇجۇم قىلغاندا ئاساسلىقى ياپونىيە، ئامېرىكا مۇداپىئە شەرتنامىسىغا قارىتىلغان مانېۋىر. يەنە بىر تەرەپتىن تەيۋەنگە قارىتىلغان مانېۋىر. مۇشۇنداق ئەھۋالدا ھازىر جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئەھۋالى نېمە؟ بۇ يەردە مۇنداق بىر ماۋزۇ كەلدى. بۇ ماۋزۇدا غال-غال تىترەشكە باشلىدى. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت ئەزالىرى ھەقىقىي بەشىرىسىنى كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا يۇقۇملۇق ۋىرۇس دېسە كىشىلەر تىترەيدىغان بولدى. ماتېرىياللاردا كۆرسىتىلىشىچە، پۈتۈن مەملىكەتتە جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرى مەيدانى ھازىر ئاپەتكە ئايلاندى. يېڭىلا ئۆتكۈزۈلگەن باھار بايرىمىنى قۇتلۇقلاش، يەنى تەبرىكلەش مۇراسىمى يىغىنىدا بۇ يىغىنغا قاتناشقان جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت ھەيئەتلىرى ھەمدە دائىمىي ھەيئەتلەرنىڭ ھەممىسى بۇ قېتىم يىغىنغا ماسكا تاقاپ كەلدى ياكى يىغىنغا قاتناشتى. بۇرۇن ئادەتتە بۇلار ماسكا تاقىمايتتىغۇ، ئەمدى ئۇرۇلغان، ئۇلارغا مۇداپىئە ئوكۇلى ئۇرۇلغان، مۇداپىئە ئوكۇلى باشقىچە بولسا كېرەك. بۇ قېتىم بۇلارنىڭ ھەممىسى يىغىنغا ماسكا تاقاپ كەلدى، دەيدۇ. ئۆلۈشكە رازىمىزكى، بۇ دۇنيانى يېڭىلايمىز دەيدىغان شوئارلىرىنى ئاللىقاچان ئۇنتۇپ قالدى. ھازىر ئۆلۈشكىمۇ رازى بولمايدىغان بولدى ئۆزلىرى بۇ رەھبەرلەر دېمەكچى. شوئارنى ئۇنتۇپ قالدى. يۇقۇملۇق كېسەلگە كەلگەندە، ئىلىم-پەنگە تايانماي، شوئارغا تايىنىپ، مەسىلە ھەل قىلىدىغان ئىش بولامدۇ، ۋەتەنداش؟ ئۇ كېسەل، ئۇ يۇقۇملۇق كېسەل، ئۇنىڭ دوختۇر، تېببىي ئىلىم بىلەن مۇئامىلە قىلساڭ، شوئار بىلەن كېسەلنى ساقايتىمەن، كېسەلنى داۋالايمەن دەيدىغان ئىش بولامدۇ؟ مۇمكىن ئەمەس. شۇڭا بۈگۈن، دېدى ئاخىرقى مۇشۇ خەۋەرنىڭ ئاخىرىدا، جۇڭگو كومپارتىيەسى قامالنى بوشاتتى ياكى قامال قىلىپ، ۋىرۇسنى كونترول قىلدى دەيمىز، ھەممىسى بىكار. بۈگۈنكى كۈندە جۇڭگو كومپارتىيەسى جۇڭگونى دەۋزەخكە، ئالەمىي دەۋزەخكە ئايلاندۇردى. كېسەلنىڭ سەۋەبىمۇ جۇڭگو كومپارتىيەسى. بۈگۈنكى ھالەت، مۇشۇ بۈگۈنكى بەشىرىنى كەلتۈرۈپ چىقارغانمۇ جۇڭگو كومپارتىيەسى. جۇڭگو بۈگۈن دۇنيانىڭ دەۋزىخىگە ئايلاندى. ئۇنىڭدىن كېيىن تەيۋەن توغرىسىدا ھازىر. تەيۋەن مۇشۇ كۈنگىچە تەييارلىقسىز. خۇددى گويا نېمە دېيىلىك، ئەمدى بۇنىڭ ئامېرىكا ۋە ئامېرىكا قوغدايدۇ دېگەن نىيەتتىمۇ ياكى نېمىدە، ئۇنىڭدىن ئۇققىلى بولمايدۇ. تەيۋەننىڭ زادى خىيالىدا نېمە ئىكەنلىكى. تەييارلىقسىز. مەسىلەن، تەيۋەن بوغۇزىدا ۋەزىيەت جىددىيلىشىۋاتىدۇ، تەييارلىقسىز دېگەن گەپ دۆلەت مۇداپىئە ياكى ئەسكىرىي قىسىم تەييارلاش ۋە ياكى ئۇلارنى كۈچەيتىش، مۇداپىئە تۇرۇش ۋە ياكى ھۇجۇم قىلىش دېگەندەك بۇنداق تەييارلىق يوق ھالەتتە تۇرغان تەيۋەن تۇيۇقسىزلا ئۆزگىرىشكە باشلىدى، يەنى تەييارلىق قىلىشقا باشلىدى دەيدۇ. بۇلارنىڭ تەييارلىقى، ئەلۋەتتە، ھەربىي تەييارلىق، ۋەتەنداش. ھازىر دېدى ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ مەخسۇس يازغۇچىسى ماكس بات بۇ تەيۋەننى زىيارەت قىلىپ چىقارغان خۇلاسە، بىرى، خوش بولدۇم دېدى، ئىككىنچىسى، قايغۇردۇم دېدى. بۇ خوش بولغىنىنىڭ سەۋەبى نېمە ئىكەن دېسە، جۇڭگونىڭ ھازىر تەيۋەنگە سېلىۋاتقان تەھدىتى قاش بىلەن كىرپىك ئوتتۇرىسىدىلا قالدى دەيدۇ. تەيۋەن بولسا ھەر قانداق تەييارلىقسىز ھالدا تۇرۇپتۇ دەيدۇ. خوش بولغىنىم، تەيۋەن ھازىرغىچە دېموكراتىيەنى يېتىلدۈردى دەيدۇ. 260 مىڭ كىشى ھازىر تەيبېي شەھىرىدە ياشايدۇ دېدى. مۇشۇ تەيبېي شەھىرى تەرەققىي قىلىپ، مۇشۇ كۈنگە كەلدى. ھازىر دۇنيانىڭ 90%تىن ئارتۇق ئۆزەك سانائەت ئىشلەپچىقىرىشى تەيۋەندە بولىدۇ دېدى. تەيۋەن ئىشلەپچىقىرىدۇ دېدى. ئۆتكەندە ئاندرويد دېگەنتۇق، بۇ ئۇيغۇر بالىلار چىرايلىق تەرجىمە قىپتۇ، بۇنى ئۆزەك دەيدۇ. 90% تەيۋەندە. ئەمدى ھازىر مەخسۇس ئىستو يازغۇچى ماكس بوت، ماكس بوت نېمە دەيدۇ؟ بۈگۈنكى كۈندە ئەمدى قاش بىلەن كىرپىك ئارىلىقىدا تۇرۇپتۇ جۇڭگونىڭ تەھدىتى ۋە تاجاۋۇز قىلىش مۇمكىنلىكى. ئەگەر تاجاۋۇز قىلىدىغان ئىش بولسا، تەيۋەندىكى بۇ ھالەت بىراقلا تۈگىشىدۇ. مەيلى ئۇنىڭ بايلىقى، مەيلى ئۇنىڭ دېموكراتىيەسى، مەيلى ئۇنىڭ ھازىرقى ھالىتى بىراقلا تۈگىشىدۇ. تەھدىت مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى دەيدۇ. تەيۋەن ئەندىلەتە كېچىككەن بولسىمۇ ئورنىدىن دەس تۇرۇپ، ھازىر ئۇرۇشقا تەييارلىق قىلىشقا ئۆتتى دەيدۇ. جۇڭگونىڭ زېمىنى دەيدۇ، جۇڭگو كومپارتىيەسى دەيدۇ. ئەمدى جۇڭگونىڭ زېمىنى دەپ تۇرۇۋاتقان تەيۋەن ئەمەلدارلىرى بۇنى تونۇپ كېچىكىپ قالدى. لېكىن كېچىكىپ قالسىمۇ، ھازىر تەييارلىق باسقۇچىغا كىردى. بۇ تەيۋەن بوغۇزىغا مۇناسىۋەتلىك، بۈگۈنكى ۋەزىيىتىمىزگە مۇناسىۋەتلىك خەۋەر، ۋەتەنداش.